دروت درہبات، من آں اسحاق خاموش۔ شرپدیں چاروک گوشداروکاں، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ئے، امروز بہاراں بات ئے، گم ءُ گڑتی مگندات ئے۔ شرپداں شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں تک ءَ چہ سیادی داروکیں مردماں گوں گند ءُ نند کنیں۔ مرچی گوں ما ہمتران یک انچیں واجہے کہ بلوچی زبان ءِ یک جوانیں شاعرے، نامداریں شاعرے، تعارف ءُ پجار ءِ محتاج نہ۔ مرچی گوں ما ہم دیوان انت غفور محتاج۔ محتاج، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءِ تہا۔ وش نام بات ئے سر جان، وش۔ چے حال احوال ئے شمئے نیمگا؟ مئے وش بہتی کہ شما مئے یوٹیوب چینل ءَ گوں ما ہم دیوان ئے، ہمتران ئے۔ نہ، شمئے وتی لائقی کہ بلوچی زبان ءِ واستہ انچکیں جہدے، مئے وڑیں ناچیزاناں وتی پروگرام ءِ تہا مہمانداری ءِ واستہ۔ کرزے شما، کرزے، باز کرزے۔ محتاج، مرچیگیں دور ءَ ما گندیں کہ مطلب شاعری گوشے کتاباں کم ءُ زیمر ءِ تہا گیشتر آہگا ایں۔ آیا اے مطلب مئے مردمانی مطلب کتاباں چہ دوری ایں یا تب ہمے وڑ نیمگا روگا ایں کہ مردم کہ استیں زیمر ءَ گوں گیشتر ہمگرنچی ءُ شما ہم گیشتر گشندانی واسطہ باز مطلب شعر نبشتہ کنے؟ او پیسرا آ دورا کہ خاموش ما کہ شاعری کتا، آ دورا مئے بندات شاعری کہ بوتا، آ دورا اشیں کہ کتاب تہا مردماں کتاب گیشتر ونتگاں۔ کتاب ونتگاں ءُ کتاب کسے چارتگاں گیشتر ءُ رجحان انچیں بوتگ کہ مردماں گیشتر کسے کتاب نیمگا بلوچی زبان ءَ را گیشتر ترجیح داتا، بلے مرچی تو وت گندگا ئے کہ سوشل میڈیا ءِ دور ایں۔ نوں مرچیگیں دور ءِ تہا اشیں کہ کتاب مردم گیشتر کتاب وانگ ءَ چہ او مختلف سائٹ ءُ پروجیکٹانی تہا مردم مثلاً اشیں کہ او ہمے چیزاں او ہمے شعر بھی ترا ہم نیٹ ءِ توکا کسیں دست کپاں۔ او اے حوالہ او گیشتر مرچی باندا رجحان ہمیش انت کہ مردم گیشتر کسیں کتاب وانگ ءِ بدلا او گانا اشکنگ ءَ گیشتر کسیں اشکنگ ءَ انت۔ تئی مطلب شاعری ءِ بندات وتی چونی ءَ بوتا؟ تو کجام زمانگ ءَ شاعری بندات کتا؟ کیا چہ سکین زرتا شاعری؟ منی انچیں مارشت بوتگاں کہ انچیں جیڑہ بوتگاں کہ ما وہدے شعر لبز نبشتہ کتا، گڑا منی ہما تہ ءِ جذبگانا تاہیر رستا۔ او ما ہرچی نبشتہ کتا، ما نزانتا وزن آہاں، ربط آہاں، ما بس لکھتا، لکھتا و ما ہمیشانا ونتا وت، وتی جندا را وت تاہیر منا رستا۔ منی ہما جذبگانا تہ ءِ جیڑہانا، منی کس ہچ وڑیں جیڑہ، غم، درد بوتگانا ہمے وڑا تاہیر رستا۔ او ہمے وڑا ما کتاب وانان، وانان منا چوشیں کسیں مخصوصیں استادے نی کہ من بگوشاں کہ من او اے کسیں علم شاعری پراں استادے کرا در برتا۔ تو وت چونا اشی کہ سرپدے کہ شاعری ءِ دو تہراں، یکے گوشاں آمد، دومی گوشاں آورد۔ آورد شاعری ہمائیں کہ یک مردمے را شاعری ءِ شوق بی۔ آ گوشی ما شاعری بسکاں، شاعری ءَ بسمجھاں، شاعری بسکاں و شعر نبشتہ بکناں۔ بلے منی انچیں جذبگ بوتگاں کہ منی ہما جذبگاں مارشتاں منا شاعر جوڑ کتا۔ او ما ہمے وڑا کسیں سینئریں شاعر بوتگاں، شما ہمے سینئریں شاعر ئے، او باقی آدگہ سینئریں سنگت بوتگاں، ہماہاں چہ ما پدا وتی شعر پیش داشتگاں، گوشتگ شعر صحیح ہے، ما گڑا ہمے وڑا اے کسیں کاروان ءِ گوما گون بوتگاں، وتی جہدارا ہمے بلے وڑا کدی دیما برتگ۔ کجا سالا مطلب غفور محتاج ءَ نوں مارت کہ غفور محتاج نوں شاعرانی رما ہوار انت؟ چہ یک زمانگے لاشعوری صورت ءَ مردم شعر نبشتہ کن، نزان چون تو گوشگا ات کہ وزن ءَ نیاں، شعر شراں ہراباں، بلے نوں تو باز پاپولر ئے، مشہور ئے، بازیں گشندہ تئی شعراں گوشگ ءَ ہاں، بلوچی چوشیں گشندہ ئے نے کہ تئی شعر نہ گوشتگ انت، انوگیں زمانگ ءَ۔ گڑا تو مطلب کدی مارت اے گپ کہ غفور محتاج نوں یک شاعرے؟ ما اے سفر ءِ جند شروع کتا 996 ءَ۔ 996 ءَ ما ہمے وڑا نبشتہ کتا۔ پدا گڑا تک کہ منی کسے بنداتی شعر کسے آہگ ءَ شروع بوتگاں سن 2000 ءَ۔ سن 2000 ءَ۔ کتاب ءَ چاپ بوتگاں؟ کتاب ءَ چاپ بوتگاں۔ کتاب ءَ منی شعر شروع، کتاب ءَ چاپ بوتگاں، مھتاک بلوچی بوتا، او باقی لبزانک کتابے بوتا، او دگہ سچکان بوتا، دگہ ہم بازیں ماہتاک بوتگاں و سالتاک بوتگاں و ہمیشانی تہا کسے منی شعر اتکگاں۔ شعر منی کتاباں آہگا چہ رند، کتاب ءِ آہگا گوں منی یک پجارے بوتا، کتاب ءِ آہگا چہ رند پدا رندا منی شعر کسے گشندہاں گشان کتگ۔ اولی کجام گشندہ ات شعر؟ منی اولی شعر کہ گشتا، چونا گشندہ ءَ گشتا، آ بوتا منیر عطا۔ او بلے آئی ءَ ہما کہ کسے منی اولی شعر ءَ را کہ گشتا، بلے آ شعر ای وڑا مطلب اش کہ نیتکا مارکیٹ ءَ، بلے دومی منی شعر بوتا، شاہجان داؤدی ءَ گشتا، منی ہمے دومی شعر ءَ گوں مطلب اش کہ ما گڑا شریں۔ کجام شعر؟ راہ تی چاراں شہر و دیاراں باریں کجائے تو، پہ تو گنوکاں پہ تو من گاراں انگا نیائے تو۔ صحیح۔ ہمے شعر ءَ گوں گڑا پدا منی کسیں مارکیٹ ءِ تہا مطلب اش کہ بلوچی زبان ءِ میوزیشن ءِ دنیا ءِ تہا یک نامے جوڑ بوتا، پدا دومی گشندہ گشتا، پدا سیمی ءَ گشتا۔ ہمے وڑا اے کاروان ءِ تہا بلوچی زبان ءِ گیشتر گشندہ کسیں منی شعر ہمے وڑا گشتگاں۔ تو مطلب وتی شعراں وت دئے گشندہاں یا کہ ترا طرز گیشتر دئیگ بیت تو طرزانی سرا نبشتہ کنئے؟ او من وتی شعر مطلب اش کہ گشندہاناں من کدی بھی مطلب یک گشندہ ءَ را مطلب وت ہما منت سماجت نہ کتگ کہ مطلب منی شعرے بگوشے۔ باقی اش کہ یک چیزے اش کہ ظاہریں گشندہاں منی جندا را بذات خود کہ استیں ترجیح نہ داتا، منی لبزانا ترجیح داتا، منی شعرانا ترجیح داتا۔ و منا ہمینچو گشندہاں و آہاں اگاں منی شعر گوشتگاں، گڑا منی جند دوست نہ بوتا، گڑا منی ہمے لبز، منی شاعری دوست بوتا و منا وت گوشتی کہ مطلب منا طرز ہم داتا و کہ استیں باز گشندہ بوتگاں، چہ من شعری ہم لوٹتا، من شعر ہم داتگاں۔ تئی تو گیشتر، درستاں چہ گیشتر پاپولر تریں شعر کجام ایں، کجام گشندہ گوشتہ؟ پاپولر تریں شعر و ما و ترا اے وڑا کہ استیں تو اسحاق جان ءَ ما و پرکے ظاہر کت نہ کئیں، بلے من ترا اے چیز ءَ گوشت کئیں کہ منی لہتے انچیں شعر بوتگاں کہ آ اشیں انتہائی پاپولر بوتگاں۔ او نصیر ءَ گوشتہ کہ چی ایں؟ کسے منی حالا نزان۔ مردم منا مپتا گوشاں، کسے منی حالا نزان۔ اے بوتا، او شاہجان ءِ بوتا، راہ تی چاراں شہر و دیاراں، او دگہ ہم باز بوتگاں، سلیم امین ءِ بوتا کہ روے ترا اجازتیں، برو منی ہداوتیں، او تنویر ءَ ہم بازیں گوشتا، او کامران داد ءَ ہم بازیں گوشتا، ستکاں دلیں زمانگ ءِ ٹپاں دوا نہ کن۔ مشکل نوں مردمے پدا گوں تو وپا بکن۔ او اے بوتا، او باقی ایشیں کہ عاصم ءَ و شاہجان ءَ یک ڈیوٹی گوشتگ ءَ، چنچو لوٹاں ترا، تو منی بے نہ بے، آ منی قسمتیں۔ نوں ما چوش پرک یعنی ظاہر کت نہ کناں کہ مطلب ما کجام شعر ءَ را کجام حساب ءَ۔ باقی ایشیں گوشداروکانی سرا ایں۔ او ما بلوچی ءِ کہ استیں ہرچی گوشداروک استاں، ما او زبان ءَ گوں حب و واہگ انت، ما آنی کہ استیں لک منت ءَ گریں کہ منی وڑیں ناچیزے لبزاناں پسند کناں و گوشداراں۔ ما کائیں تئی شاعری ءِ نیمگا، چاروک گوشداروک مئے وداریگاں کہ تو مارا وتی یک شعرے اش بکنائینے۔ او شعرے ما لہتیں چیز نوکیں جوان جوڑ کتا۔ گڑا مرچی باندا واشیں کہ موبائل تہا۔ صحیح۔ نوں ما و ہمے وڑا موبائل تہا جاگہ داتگاں و ہمے شعراں گوں نوکین ءَ چہ مترا یک دو شعر، یک غزلے کہ کبلیں دردے زبان ءَ رودینتا۔ کبلیں دردے۔ کبلیں دردے زبان ءَ رودینتا، جمرے آزمان ءَ رودینتا۔ واہ، واہ۔ کبلیں دردے زبان ءَ رودینتا، جمرے آزمان ءَ رودینتا۔ من مسافر سفر گوں استالاں۔ من مسافر سفر۔ من مسافر سفر گوں استالاں، منزلے کاروان ءَ رودینتا۔ واہ جی، واہ۔ من مسافر سفر گوں استالاں، منزلے کاروان ءَ رودینتا۔ عشق ءِ بانزل نوں پرشتگاں ہر دو۔ عشق ءِ بانزل۔ عشق ءِ بانزل نوں پرشتگاں ہر دو۔ عشق ءِ بانزل نوں پرشتگاں ہر دو، تیر سمبیں کمان ءَ رودینتا۔ واہ، واہ۔ عشق ءِ بانزل نوں پرشتگاں ہر دو، تیر سمبیں کمان ءَ رودینتا۔ تژنیاں شاعر و ولی تہنا۔ تژنیاں شاعر ءُ ولی تہنا۔ تژنیاں شاعر ءُ ولی تہنا، درائیں دنیا شگان ءَ رودینتا۔ واہ، واہ، باز وش۔ تژنیاں شاعر ءُ ولی تہنا، درائیں دنیا شگان ءَ رودینتا۔ تو گپور جند ءَ کجا گیشینے؟ تو گپور جند ءَ کجا گیشینے؟ تو گپور جند ءَ کجا گیشینے؟ انچیں ترانے زبان ءَ رودینتا۔ واہ، واہ۔ کبلیں دردے زبان ءَ رودینتا، جمرے آزمان ءَ رودینتا۔ باز وش، باز وش۔ دگہ جو۔ دگہ غزلے کہ زنگیں نصیب ءُ سورگیں بہتا بچار منی۔ زنگیں نصیب ءُ سورگیں بہتا بچار۔ زنگیں نصیب ءُ سورگیں بہتا بچار منی۔ ہر چیز ءَ دست جناں من گوشے ہاک جوڑ بی۔ واہ۔ زنگیں نصیب ءُ سورگیں بہتا بچار منی، ہر چیز ءَ دست جناں من گوشے ہاک جوڑ بی۔ یک لہڈیں ترانگے ءُ پلشتگیں گمے۔ یک لہڈیں ترانگے ءُ پلشتگیں گمے۔ واہ۔ یک لہڈیں ترانگے ءُ پلشتگیں گمے، مئے پیمیں درد واراں ادا چے دگہ رسی۔ باز وش، باز وش۔ یک لہڈیں ترانگے ءُ پلشتگیں گمے، مئے پیمیں درد واراں ادا چے دگہ رسی۔ دنیا ءِ رسم ءُ دود بدل باں پہ زر ءُ مال۔ دنیا ءِ رسم ءُ دود بدل باں پہ زر ءُ مال۔ بے مرد ءَ مارا کس نہ کاں جند ہم وتی۔ واہ۔ دنیا ءِ رسم ءُ دود بدل باں پہ زر ءُ مال۔ بے مرد ءَ مارا کس نہ کاں جند ہم وتی۔ سوگاتی ءِ ہدائی دل ءِ درد ءِ بروراں۔ سوگاتی ہدائی یا دل ءِ درد ءِ بروراں۔ ہاں۔ سوگاتی ہدائی یا دل ءِ درد ءِ بروراں۔ گوں ہر کسا پہ دیم نبی شعر ءُ شاعری۔ بالکل، واہ، واہ۔ سوگاتی ہدائی یا دل ءِ درد ءِ بروراں۔ گوں ہر کسا پہ دیم نبی شعر شاعری۔ چلگ من کشتا ءُ تئی مہر ءِ آزرات۔ واہ۔ چلگ من کشتا ءُ تئی مہر ءِ آزرات۔ انگت چشیں منارا دگہ باز کشگی۔ واہ، واہ۔ چلگ من کشتا ءُ تئی مہر ءِ آزرات۔ انگت چشیں منارا دگہ باز کشگی۔ محتاج نزکار ءِ چہ پیما اے ٹکراں۔ محتاج نزکار ءِ چہ پیما اے ٹکراں۔ محتاج نزکار ءِ چہ پیما اے ٹکراں۔ چو کانچ ءَ پرشتگین ءَ تئی پرشتہ زندگی۔ واہ، واہ، واہ۔ محتاج نزکار ءِ چہ پیما اے ٹکراں۔ چو کانچ ءَ پرشتگین ءَ تئی پرشتہ زندگی۔ واہ۔ زنگیں نصیب ءُ سورگیں بہتا بچار منی، ہر چیز ءَ دست جناں من گوشے ہاک جوڑ بی۔ واہ، واہ، باز وش۔ تئی کتاب ءِ چن ءُ لانچ ہستیں کہ تئی مطلب اے ہیال ہستیں کہ تو وتی کتاب ءَ چاپ بکنے بڑی زوتا؟ منی کتاب ءَ ما کمپوز سرجم کتا ءُ منی ارادہ ہم ہستیں کہ من وتی کتاب ءَ شنگ بکناں۔ بازیں منا سنگت بھی گوشگا ہاں کہ وتی کتاب ءَ نوں تو شنگ بکن، وتی کتاب ءَ جوڑ بکن۔ نام کتاب ءَ ایشیں کہ من وتی دو کتاب جوڑ کتا۔ صحیح۔ ءُ ایشی ءَ ایشیں کہ نوں من چارگا ہاں کہ من کجام یا شنگ بکناں۔ یک کتابے ما ایشی ءِ ٹائٹل من داتا آدم زاد۔ آدم زاد۔ اور دومی ایشیں کہ ما یہ داتا چراگ بانزل۔ دومی کتاب ءِ من نام چراگ بانزل۔ صحیح۔ اور یہ دیوان ءَ چہ ما چاراں کجام دیوان ءَ ساری ءَ ما وتی بکشاں، بلے ما ارادہ کتا کہ زود ما وتی دیوان ءَ کسیں جوڑ بکناں۔ تو، ترا کہ دھن یا طرز دئیگ بی، تو مطلب ہرچ طرز ترا رسی تو اے سر شعر نبشتہ کنے یا باز وہدا مطلب ریجیکٹ ہم کنے کہ طرز منا دوست نہ بی؟ ما ہر وہدا گڑا منا طرز کہ گشنداں داتا، ما ای کتا آ طرز کہ منا مطلب پسند نہ بوتا، دوست نہ بوتا، گڑا ما یہ رکتا دو سے طرز تو بگوش، ہما کہ منی تبا بی گڑا ما ہمائی ءَ لکھاں، من گڑا ہمے وڑا ہما نبشتہ کتا۔ چوشیں بازیں گشندہ بوتگاں کہ آہانی طرز منا مطلب ایش کہ دوست نہ بوتگاں، گڑا ما آہاں گوشتہ دگہ طرزے بدے، گڑا آہاں داتا، ما ہما طرز ءِ سر نبشتہ کتا۔ برے برے تو وت ہم چو گنگنائینے یا چو دل گوشی باز رندا یا وت طرز جوڑ کتا؟ ما وت طرز جوڑ نہ کتا، بلے ایشیں کہ ما کدی کدی مطلب شعر ءَ گوں انچیں قدرتی طور ءَ ہما وڑ ءَ اتکا بوتگاں، گڑا ما مطلب ایشیں کہ گشندہ را گوشتگاں، ہاں، ہمے وڑ ءَ ہما چیز ءَ را کہ استیں وتی رنگے داتا الگ و ہما چیز ءَ را پدا وت جوڑ کتا۔ صحیح۔ تو تربت ءَ نشتگ ئے، تربت کہ استیں یک زمانگی ادب ءِ انگت ءَ استیں لبزانک ءِ بلائیں یک مرکزے، بنجاہے۔ انو چون ئے، مطلب تئی آمد و رفت، نند و پادا گوں ادبی حلقہاں یا چشیں سرکلے استیں اودا شمئے نند و پادا؟ آ وہدا تو سرپدے کہ وہدا مئے ادبی کسیں ہرچی کہ ایکٹیویٹیز بوتگاں، رجحان بوتگاں، او بلوچستان اکیڈمی بوتا، او آدگہ کسیں علاقہ طور ءَ ہرچی کہ سرکل بوتگاں، گل بوتگاں، آہانی دیوان بوتگاں، او پچیں دیوان بوتگاں، پچیں پروگرام بوتگاں، بلے مرچی باندا ایشی کہ یک زمانگے و اے چیزے جند بالکل و مطلب ایشیں یکدم مردماں ایشی ءَ چہ دور کسیں کمو کنارہ کش بوتگ اتاں و پدا و انوگیں یک دورے ءَ ایشیں کہ اے چیز ہستاں، بلے شاید مصروفیتانی وجہ ءَ یا بازیں کسے آ دورا کہ وہدا اے چیز کسے ادبی درو جہد کسے کوششی حوالہ کہ بوتگاں، بلے مرچی مارا مطلب باز کم گندگا کہاں اے چیز۔ اچھا، ما گندیں کہ مئے یوتھ یا نوجوان کہ آہگا ہیں، آ مطلب مڈل یا میٹرک کتگی وانگی یلہ داتا یا وانگا ہیں، آئی میل گوں شاعری نیمگا ہیں۔ مطلب لبزانک ءِ دگہ، اے دگہ پڑ استاں، آزمانک ءِ، ناول نویسی ءِ، اے چیز۔ تو چے سرپد بئے کہ مردمانی نظر ءَ مطلب شاعری آسان تریں کارے کہ ایشی ءَ گچین کناں یا اگاں نہ دگہ گپے استیں؟ شاعری ایش کہ شاعری، لفظ شاعری ءَ را مردم، باز مردم وتی نام ءِ واسطہ کہ منی یک نامے جوڑ بہ بی۔ او یک ادب ءِ تہا یکے چیز ءَ کاں وتی نام ءِ جوڑ کنگ ءِ واسطہ آ گوشی من شاعرے جوڑ بہ بیں۔ اے یک تہرے ءِ شاعری۔ او دومی شاعری ہمائیں کہ آئی ءِ قدرتی مارشت باں، انچیں آئی ءِ مارشت باں کہ آئی ءَ را شاعر جوڑ کناں۔ ہمے چیز ءِ سکین ءَ دیاں، شاعر جوڑ کناں۔ او ادبی رنگے ءَ مطلب اش انت کہ آ چیز دیما کاہاں۔ بلے انوگیں وہد ءَ گیشتر ما اے گندگ ءَ مارا پیداک انت کہ ہر یکے گوشی مطلب شاعری، اے و شریں چیزے کہ استیں زبان ءِ تہا او وتی رجحان، ہر یک کسے مردم یا را بی شاعری ءِ نیمگ ءَ بی یا کہ رجانک ءِ نیمگ ءَ بی، آزمانک ءِ نیمگ ءَ بی، بلے گیشتر شاعری ءِ نیمگ ءَ اے حوالہ گندگ پیداک انت کہ او ادب ءِ دیم ءَ برگ ءَ چہ کم و وتی نام ءِ واسطہ مطلب اش کہ زیادہ۔ دگہ چیزے ہم گندے منی کرا باز گوشداروک ہم شمئے گوما شیئر کنگ لوٹاں کہ بازیں چہ کسان سالیں نبشتہ کار آں، من آنی نام اش نہ کتگ، بلے سوشل میڈیا ءَ وہدے کہ فیس بک ءَ دگہ جاگہ مارا گندا ایڈ گڑا انچو سلامے دیم دیں واٹس ایپ ءَ، پدا وتی یک شعرے دیم دیں کہ اے شعر ءَ اصلاح بکن، من دوشی نبشتہ کتا، منی واہگے کہ من ایشی ءَ گلوکارے ءَ دیاں۔ آ شعر دوشی نبشتہ کتا، اے کانسپٹ ءِ خیال ءَ ہمیش کہ من ایشی ءَ گلوکارے ءَ بدنت، گشندے ءَ بجنت۔ آیا مطلب اے المی انت کہ تو مئے ہما کہ چہ تو کستریں شاعر آں، ہما کہ شاعری حب است انت، واہگے است انت، آ تو چے سرپد کنگ لوٹ ئے کہ آیا مطلب اے المی انت کہ یکے شعر نبشتہ کنت، آئی شعر ءَ گلوکار بجن؟ اے ما اے چیز ءَ سرپد بیں کہ اے المی نہ انت۔ ما آ وہدی کہ ما شعر نبشتہ کتا، مئے کسیں ذہن ءَ، مئے خیال ءَ، مئے فکر ءَ اے چیز نہ بوتگ کہ ما شعر نبشتہ کنیں، مئے شعر ءَ گشندہ بگوشی۔ بلے ما شروع ءَ کہ شاعری کتا، ما کتابانی تہا مطلب اش کہ شعر لکھتا، نبشتہ کتا۔ و ہمے وڑا نوں ما یک شعرے، دو شعر، شعر کہ اتکگاں، نوں ہمے شعرانی وجہ چہ مطلب اش کہ یک نامے کہ انسان پیداک کن، آ وا قدرتی ان خدائی دادے۔ انوں مطلب اش کہ ما اگاں نشتگوں بذات خود منی مطلب اے وڑیں بلکہ گمان نہ بوتگ کہ منا بلوچی زبان ءِ تہا کسیں یک منی نامے بی و منا چار مردم منی لبزاناں گوش داری۔ راست۔ بلے ایشیں ما، منی تاثر اے نہ بوتگ کہ ما نبشتہ کناں و منی یک نامے جوڑ بہ بی، بلے صحیح۔ منی کسیں لوٹ ہمے بوتگ کہ من وتی مارشتاں وتی دنیا ءِ دیما بیاراں۔ باقی نوں انوگیں تو دور ءِ شاعرانی بابت ءَ کہ گپ جنئے گوشے، او منی آہاں گوں دستبندی ہمیش انت کہ یک برے شعر نبشتہ کہ کناں، وتی شعر ءِ مطلب اصلاح کنگ ءِ واستہ آ دوران ءَ ما وتی دور ءِ گپ ءَ جنیں کہ مارا مطلب سینئریں شمئے وڑیں شاعر کہ بوتگاں، ما شعر پیش داشتگاں، آ ہمے ردی کشتگاں، مطلب اے شعر ادا چہ ردیں، اشی ءِ ردی ءَ وت بکش۔ نوں ما پدا ہما ردی کشان کتا، ما مئے اصلاح ہمے وڑا بوتا۔ جی۔ نوں مرچی باندا، انچو کہ تو گوشگا ئے، چو مارا ہم ہمے وڑا میسج کناں، گوشاں کہ اے شعریں، مارا عادت اش اصلاح بکن۔ و پدا کدی کدی مارا ہمے گوشگ بی کہ پلان گشندہ بدے منی بلی شعرا جان۔ نوں ما اے چیزا وت حیراناں کہ آنی رجحان، آنی سوچ ہمیش انت کہ مئے شعراناں گشندہ بگوشاں۔ جان۔ گفور جان، ما تئی باز باز منت ءَ گریں کہ تو وتی گران بھائیں وہدا چہ وہد دات و مئے گوما نشت ءُ نیاد کت۔ سلامت بات ئے۔ منت وار سر جان۔